السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا بھرا سرائیکی امیر حمزہ ڈیرہ اسماعیل خان توں۔ تے دعا ہے کہ سارے میرے دوست احباب خیر خیریت نال ہوسن۔ اللہ تعالیٰ انہاں کوں جزائے خیر ݙیوے جیڑھے ݙیکھدے پئے۔ تے میں رنبہ ݙیوݨ ڳیا ودام کھیت دے وچ، اپݨی کھیت دے اندر۔ تے چلو میں کہ لوکاں کوں اپݨی کھیت دی زیارت کرا گھناں۔ تے الحمدللہ شمسی بورنگ وی لایا ہے، پچھوں چلدا کھڑے۔ شمسی بورنگ وی سارا چلدا پئے۔ تے تہاکوں پہلے پہلے ݙکھیناں اپݨی بھنڈیاں دی کھیت۔ تے بھنڈیاں دا ٻوٹا کیویں ہوندا ہے تے اوندا پھل تے او پھل چئی کھڑے ہن۔ الحمدللہ روزانہ ٻوڑ وی پکینے ہیں بھنڈیاں دا۔ توریاں ݙیکھ گھندے وے، تیار ہن الحمدللہ، تھیندے پئن۔ اچھا دوست، تہاکوں ݙکھا گھناں اے بھنڈیاں دے ٻوٹے۔ اے ساری کھیت بھنڈیاں دی ہے۔ الحمدللہ، اس کافی سارے لوگ بھنڈیاں پٹ نیندن۔ اللہ تعالیٰ برکت پاوے۔ تے الحمدللہ، اساں آپ وی کھانے پئے ہیں، شہر وسبے والے وی کھانے پئے ہن۔ اے الحمدللہ، اے بھنڈیاں دا ٻوٹا ہے۔ تے اس دا جیڑھا پھل ہے نا، ٻہوں خوبصورت پھل ہے بھنڈیاں والا۔ اللہ تعالیٰ اس کوں ٻہوں خوبصورتی ݙتی ایں پھل کوں۔ تے ماشاءاللہ، اے بھنڈیاں دے ٻوٹے ہن۔ اے بھنڈی تھئی کھڑی ہے۔ اے پہلے پھل ہوندا ہے، وت اوندے بعد اے وت ایں بھنڈی تھیندی ہے، وت ایں وݙی تھیندے تھیندے۔ اے الحمدللہ سارے بھنڈیاں دی کھیت ہے۔ ہݨ تہاکوں ݙکھانا توریاں۔ توریاں دے ݙو قسماں ہوندن، ہک ہوندی ہے گھیو توری تے ہک ہوندی ہے سادی توری۔ تے ایندے کوں پہلے تہاکوں شمسی بورنگ لا ݙکھاواں چا۔ اے پروں ڳنا لڳا کھڑا ہے۔ الحمدللہ درخت ہن، کافی سارا رقبہ ہے۔ تے اے شمسی بورنگ چلدا پیا، اساں اسی اپݨی کھیت واسطے لایا ہے۔ تے شکر ہے الحمدللہ، جݙݨ دا اساں اے بورنگ لایا، اساں ٻہوں سوکھے تھی ڳئے۔ ڈیزل کول ہی شکر ہے بچ ڳئے ہیں۔ جیڑھا کوئی روپیہ ݙو بچدا ہے، الحمدللہ اپݨی جان تے لڳ۔ اے ہے توریاں، ٹھیک ہے، اے گھیو توری ہے، کیونکہ ساݙی توری جیڑھی ہے نا، ہݨ اوندا موسم ختم تھیوݨ لڳ ڳئے، گرم موسم ہے نا۔ اے ہے توری ہے، ݙیکھ سڳدے ہو، اے پھل ہے اوندا، اے ہے توری۔ اور اے ݙیکھو، الحمدللہ تریجھی چوتھی چوݨی اساں کریندے پئے ہیں، شکر ہے۔ ریٹ we ٻہوں کافی ہے، الحمدللہ، اللہ تعالیٰ دا فضل ہے۔ تے اے توریاں کیتے ماشاءاللہ کتنے خوبصورت پھل لڳدے پئے۔ انہاں دے وچ رنبہ ݙیندے ودے ہیں، اے رنبہ ہے۔ تے تہاکوں ݙکھائی ݙینا رنبہ ݙیویندا کیویں۔ ٹھیک ہے، اے گھاہ ہے، اے ٹھیک ہے، اے ایویں رنبہ ݙیویندے۔ ٻوٹے کوں ݙیکھ کریندا نا، اے الحمدللہ، اے ہݨ ول وی ڈٹی پئی ہے، اے ول کوں ٻاہروں کڈھیسوں۔ سائیڈ تے سدھا ہی کوں رکھ کے ول کوں ہمیشہ سدھا رکھݨا ہے۔ ٹھیک ہے، ول دا جن تے منہ ویندا پیا ہوندے، اوکوں میں سدھا رکھݨا ہے نا۔ اے تے ہک شے دا خاص خیال رکھݨا ہے۔ اے جیڑھا ٻوٹا ہے نا، اے اتھاں، ایندے وچ گھاہ زیادہ ہوندا ٻہوں، خاص طر سارے کسان بھائی، او ایویں جو مریندے نا رنبہ، او ٻوٹے نال کپا ویندے۔ تے ایکوں ݙیکھ کے مقصد اے ہݨ کھڑا ہے، اے اتھاں رنبہ ایں ݙیسوں، اے ایں، تاکہ او ٻوٹے دا نقصان نہ تھیوے، رنبہ ہی آ ونڄے تے ٻوٹے ہی نہ کپیجے۔ اچھا، ہݨ چلداں تہاکوں اپݨے کدواں دی کھیت ݙکھیناں۔ اے ہن الحمدللہ کدو، اے کدواں دے ٻوٹے، پودا ہے، ایہو بیل ہے کدواں دی۔ اے کدو لڳا پیا الحمدللہ، ݙیکھ سڳدے ہو تساں۔ تو گندگی دی وجہ کول صفائی نہ کر سڳے، کجھ کجھ ہے گھاہ ہے، جیندی وجہ کول اے کجھ ولیاں کمزور تھیاں پئے۔ اے ݙیکھ سڳدے، اے پھل ہے کدو دی ول۔ تے اے الحمدللہ نکا کدو چھوٹا تھیندا پیا۔ تے الحمدللہ، بھائی صاحب آݨی ٻیٹھے ہن۔ تے ہک شہر وسبے دا آیا ودا ہے ساݙا، ماشاءاللہ رنبہ ہی ݙیندا ودا ہے۔ تے ہݨ چاہ دا وقفہ انہاں کیتا ہے۔ چلو میں کہ اپݨے بھراواں کوں کدو ݙکھا گھناں، توریاں ݙکھا گھناں۔ اے ماشاءاللہ۔ تے ہݨ تہاکوں چلداں ݙکھیناں پینٹھا۔ ہاں۔ اے الحمدللہ پینٹھا، اے پھل چئی پئن اللہ دے فضل نال۔ تے کتھیں کتھیں اے الحمدللہ پھل ہی نپی پئن۔ اے چھوٹے چھوٹے تھئے پئن، کیونکہ ہالے پینٹھے دا موسم اڳوں تے ہالے۔ ہاں، اے ہالے ایکوں، پینٹھے کوں وݙے تھیندے تھیندے ٹائم لڳسی۔ تے ول کتر کمزور تھئی پئی ہے، اتھاں محنت نہ کرݨ دی وجہ کول۔ اے ݙیکھ سڳدے وے، چنجڑی لڳی پئی ہے، وچ گھاہ کجھ ہے، جیڑھے وجہ توں اے جیڑھا ہے نا کمزور ہے۔ ٹھیک ہے، اے پینٹھے دی ول ہے، الحمدللہ ساݙی کھیت ہے تے اللہ دا فضل ہے۔ تے انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو دے وچ۔ تے انہاں دی پیداوار کیویں تھیندی ہے، اے لڳدے کیویں ہن، میں تو انشاءاللہ تہاکوں کافی ہک اڳلی ویڈیو بݨیسوں۔ تے انہاں کوں سپرے کیڑھا مارݨا پوندا ہے، چنجڑی لڳ ونڄے، رمبا کیویں ݙیوݨا پوندا ہے، بیج کیویں لڳدا ہے، او سارے انشاءاللہ اڳلی ویڈیو تہاکوں ݙسا ݙیسوں۔